داري راي طيشر شرغلية شباحني وليد نفرر خاسك سكنت شحانية داري راي طيشر شرغلية شباحني وليد نفرر خاسك سكنت شحانية نكتب الحارس ما يبقى فالناس يغطس متناوية نكتب الحارس ما يبقى فالناس يغطس متناوية يا لاوي يا لالو يا لالا يا لاوي يا لالو يا لالا السنة بيتا يا بحرية نموت تبني بتبنية السنة بيتا يا بحرية السنة بيتا تقول فيك غليت الحرام وما له شباحنية لعناني كتوغت القرار تقضيلي فات النبلية تقول فيك غليت الحرام وما له شباحنية لعناني كتوغت القرار تقضيلي فات النبلية شباحني وفرا شبتي بتسويك النية شباحني وفرا شبتي بتسويك النية يا لاوي يا لالو يا لالا السنة بيتا يا بحرية نمضي تفريد بالنية السنة بيتا يا بحرية الساكت القرصنية والسنة مدفانة الصبحي تملي المعنى ناقدة تفسود والسنة ونسد غفرتي في غد نفاسي تابوت والسنة مدفانة الصبحي تملي المعنى ناقدة تفسود والسنة ونسد غفرتي في غد نفاسي تابوت أنا ما غني ربي ما نذكر ناصر الزلوات أنا ما غني ربي ما نذكر ناصر الزلوات يا لاو يا لالو يا لالا يا لالو يا لالا السنة بيتا يا بحرية نبغى تبديل الدنيا السنة بيتا يا بحرية الساكت القصية تامر في دفلاوان خاصتك نتصيف بودنين شرشر ضرور السكيوان ناسي غنى الدواوين تامر في دفلاوان خاصتك نتصيف بودنين شرشر ضرور السكيوان ناسي غنى الدواوين هذيك من عمر ياسر وين بخيال الدواوين هذيك من عمر ياسر mais moi je sens que je vais retourner prochainement parce que ces gens-là peut-être cherchent à ce qu'on parte, l'exode, c'est peut-être à ça qu'ils cherchent en nous. Je sais peut-être que je vais faire partie du lot des prochaines victimes. Je vais mourir peut-être dans un mois ou deux. Madame, je vais retourner.
Mais excusez-moi, mais c'est qu'il faut que j'y retourne. J'ai mon combat. Il faut savoir distinguer entre la vie et la mort. Les deux sont belles. Moi, je préfère mourir pour mes idées que de mourir de lassitude ou de vieillesse dans mon lit. Une Algérie plurielle, multidimensionnelle, laïque, démocratique. Moi, j'ai été ému, je suis là. C'est le fruit du hasard, j'ai vu, je suis né un 24 janvier. Et un certain 24 janvier, se sont déroulées des horreurs. J'ai vu cette brave dame-là, ces braves dames parler là, et réciter des vers. C'était troublant, choquant. C'est parce qu'il ne faut pas que la mémoire continue d'être tronquée. Il faut véhiculer la mémoire. Il faut la véhiculer positivement. Voilà.